السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين المهديين وجميع الصحابة والتابعين ومن تبعهم. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ قوم، اللہ ءِ کلام ہما مبارکیں راہ و رہبند انت کہ انسان چہ اے قرآن ءَ رند انسانے بیت۔ چہ قرآن ءَ پیسر یا بغیر قرآن ءِ رہبری و رہشونی و ہمراہداری ءَ انسان حیوانے و حیوانانی تہا ہم ہست انچیں چیز، انچیں حیوان کہ آیانی تہا بود و صلاحیت ہست، بلے اگر انسان اشرف المخلوقات بوگ لوٹیت، گڑا اللہ ءِ کلام۔ گپ بوگا ات بیت اللہ شریف ءِ و سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ وإذ ابتلى إبراهيم ربه بكلمات۔ عرض کنگ بوتت کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام تمام نبی و دمگ ءِ تمامیں قومانی بن پیرک ءَ۔ چہ قریش ءَ بگرے تاکہ دمگ ءِ عرب ءَ و یہودان تمامیں۔ گڑا اے حوالہ ءَ ہم اگر بچارے مذہبی ہرچی کہ راہ و رہبند بوتگ انت، آیانی چیلک ءِ سر ہم روت و ہمودا سر بی حضرت ابراہیم علیہ السلام ءِ خدمت ءَ و گورا۔ و پدا اے خبر ہم زانگ لوٹی کہ اذ جعلنا البیت مثابۃ للناس، اے بیت کہ ادا ذکر خیر پیداگیں، اے ہما بیت، بیت معنی لوگ، اے ہما لوگیں کہ اول بیت، ان اول بیت وضع للناس للذی ببکہ۔ اولی لوگے کہ پہ مردمان جوڑ کنگ بوتہ، انسانانا یک جا، یک مشت، یک راہ، یک پت، ہمشور، ہمگرین کنگ بوتہ، اے ہمے بیت انت۔ پہ مردمانی فائدہ ءَ جوڑ کنگ بوتہ۔ اے انسان تالان طولیں چیزے اگر ببیت تہ جاہے سر نہ بی، ایشرا پہ منزلے ءَ سر بوگ ءِ خاطرا ہم دست و ہم مشت و ہم فکر بوگ لوٹی۔ گڑا اے بیت، اول بیت وضع للناس، اے ہمشیں کہ مکہ ءِ تہا ایں و ایشی بانی ابراہیم علیہ السلام ایں۔ اول کہ اللہ رب العزت ءِ امرا چہ پیم جوڑ بوتا آ وتی جاہا کہ پدا طوفان نوح ءِ دورا چہ زمین ءَ چست کنگ بوتا۔ بلے رندا اے جاگہ ءِ سرا وإذ يرفع إبراهيم القواعد من البيت، اے ذکر خیر ہست قرآن کریم ءِ تہا۔ آ دور وقت یاد کنگ کرزی کہ ابراہیم اسماعیل علیہ السلام ملائکہانی رہشونی ءَ بیت اللہ ءِ ہما بندات و بنیاد ءَ پٹگ و شوہاز کنگ ءَ اتنت کہ اول اول ہما بنیاد ءِ سرا و ہما بندات و بندات ءِ سرا اے بیت جوڑ بوتگ۔ گڑا ادا فرمانے کہ اے بیت معمولی چیزے نہیں، وإذ جعلنا البيت مثابة للناس، اے و چہ عہد و زمانگا مردمانی نزآیگ و مچ بوگ ءِ جاگہ ایں۔ و سیدنا ابراہیم علیہ السلام کہ وقتی اللہ ءِ حکم ءَ تیار کرت و بس اللہ ءِ حکم دک، وأذن في الناس بالحج، مردمان توار، اے بیت ءِ آیگ و زیارت ءَ مردمان توار۔ گڑا ہما توار انت کہ کسی گوشاں عالم غیب و ملکوت ءَ اللہ ءِ حکم ءَ کسی گوشا کہ کپتا، کجام پیم کہ بہ بی وترا تا ہمودا سر کن۔ چہ قدیم تن ہنونی دورا۔ اے خرچ، اے اخراجات، اے راہ دوری، اے پریشانی، اے چیزاں مردمانا چہ بیت اللہ زیارت داشت نہ کرتا و انگت نہ دارن۔ تو علی کل حال، اذ جعلنا البیت مثابة للناس و امنا، دو چیز، یکی مردمانی مچی جاگہ و دومی امن جاگہ۔ اے بیتا ہما امن و امان بوتا کہ اگر کسی ء وتی پتے قاتل دیستا کہ بیت اللہ ء حدود تہا انت، کاری نداشتا۔ وتی خونی اگر کس ء دست کپتا، اودا ہما خونی ہم کار نداشتا۔ اسلام ء پدا آئی اے حرمت و اے تقدس ء را گیشتر اہمیت داتا۔ اے آیت ء تہا اے دوئیں خبران علاوہ دگہ گپے اے ہم ہستیں کہ واتخذوا من مقام ابراہیم مصلی۔ ادا کہ مقام ابراہیم ہے، اے جاگہ کو پہ وتا نماز جاگہی قرار بدیت۔ ادا یعنی شمارا یک نمازی وانگی ہیں۔ اے نمازی کہ ادا وانتی، اے چہ شمئے حج عملانی تہا یک عمل حساب ہے۔ و عہدنا الی ابراہیم و اسماعیل۔ اللہ فرمان کہ ما چہ ابراہیم و اسماعیل قول و وعدہ گپت۔ دو چیز۔ ان طہر بیتی۔ دو چیزے پاکی ما وعدہ گپت کہ منی لوگا پاک و پلگار و صاف و سترا بکنے چہ دو چیزا۔ یکی چہ بت و شرک و شرکی جاور و چاگردا، و دومی چہ گندگیا، چہ لنشا، چہ پلیتیا، چہ انچیں چیزاں کہ یک جاگہی صافی شان خلاف۔ اے ما قول گپتہ چہ ابراہیم۔ و اشرا صاف و پلگار بلے، تیار کنے تو بلے للطائفین۔ پہ ہما مردماں کہ اے بیت طواف خاطر کاینت، چہ کجا کاینت؟ چہ فیجی ء کاینت، یا چہ کینیڈا ء کاینت، یا چہ یورپی آخری کنڈ ء کاینت، یا چہ قطب شمالی ء آخری کنڈ ء کاینت، چہ قطب جنوبی ء آخری کنڈ ء کاینت، بلے کاینت، آؤک بی، چہ دنیا ء ہر کنڈے و ہر ملکے ء اے بیت زیارت خاطر مردم کاینت۔ والرکع السجود۔ و اے بیتا مدام پاک و صاف و پلگار بکنیت پہ نمازیاں، پہ ہما مردماں کہ وتی رب بندگی واسطہ ہم مدام چاڑکہ و تیاراں، رکوع و سجدہ کنوکاں، یعنی پہ نماز گزاراں۔ اے قول و قرار چہ ابراہیم علیہ السلام گرگ بوتگاں و شمارا اے امت را ہما حکمانی سرا دیما روگی ہیں، انگا کمی و گیشی کنگی نہ ہیں۔ و دومی خبر عرضوں کرتت پیسری دیوانانی تہا کہ در اصل سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام چونکہ تمامیں انبیاء علیہم السلامانی بنیاد انت و بنزہ انت، تو اے خاطر در اصل ادا اے ذکر خیر سیدنا ابراہیم علیہ السلام آرگ بوت تاکہ یہود و نصرانی ہم دلگوش بکننت اے طرفا کہ بابا آ چیزے کہ شما گوشتے آ ہمیش انت۔ شمارا اللہ بندگی کنگی انت، شمارا حضرت ابراہیم علیہ السلام خبر زورگی انت۔ حضرت ابراہیم علیہ السلام دعایانی اثر و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت۔ و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را اللہ گچین کرتا، ہنچو کہ عیسیٰ علیہ السلام اللہ گچین انت، ہنچو کہ موسیٰ علیہ السلام اللہ گچین انت۔ و اے دیگہ حضرات انبیاء علیہم الصلوۃ والسلام، اللہ رب العزت حضرت داؤد و سلیمان علیہم السلام را بادشاہی و نبوت دوئیں داتا۔ گڑا اللہ مرضی۔ کئے چی دا؟ واللہ اعلم حیث یجعل الرسالۃ۔ اللہ وت شرتر زانت و بہتر زانت کہ وتی پیغمبری ذمہ واری و ڈبہ کئی کوپگاں ایر بکنت۔ شما کئی اعتراض کنوک؟ گڑا نتیجہ ہمے در اتک کہ ہما قوماں کہ تورات و انجیل خالص و مخلصیں منوگر اتاں، آیاں اسلام قبول کو۔ و آیاں کہ چپ و چوٹیں مردم اتاں، آیاں اسلام جنگ زرت۔ و اللہ شان بچار کہ ہر جنگے کہ کفر و اسلام درمیان بوت، چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند تا مرچی روچا کفر و اسلام نسبت ہر پیمیں جنگے کہ بوتا، اخلاقی و حقیقی طورا اے جنگ اسلام و اہل اسلام کٹتا۔ تا مرچی۔ آ دگہ گپے کہ پہ ٹگی، پہ لچی، پہ رپک و ہنر، پہ پندل، پہ اے دگہ زیر بری، یعنی سیاسی، اخلاقی اور حقیقی جنگ ہمیشہ اسلام و اہل اسلام کٹتا، انگت ہم کٹنتی۔ تو سیدنا ابراہیم علیہ السلام بنیاد و بنزہ تمام حضرات انبیاء علیہم السلام، اے دمگے تمامیں دینانی کہ اسلام و یہودیت و نصرانیت ببان، چیا کہ ہر سئیں دین بنیاد مشرق وسطی ئیگا۔ نو ہر سئیں دینانی معنی اشیں کہ تمامیں آدگی دین اہت و اسلام تہا خلاصہ بوتنت و اسلام آخری دین، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول۔ و ہمیں دانکا مرچی میں شمئے دیوان آسر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہی درگزر کنات و میں و شمئے اے حقیریں نشست و دیوانانا وتی بارگاہ قبول کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔